بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسسوں، اڄ جیڑھا ساݙے علاقے وچ موسم آ وی آئی پی بݨ ڳئے تے بارش وی ماشاءاللہ بہترین تھیندی پئی ہے۔ تے نقصان وی ہن بارش دے، تے ایندے علاوہ اپݨا فائدے وی ہن۔ تے ڄل تے تہاکوں وزٹ کرویندوں۔ اساں ہیں ٹائم پلیٹیں دے تلوں ٻیٹھوں، اے ساݙے جوان ٻیٹھے ہن، تے اساں ٻیٹھوں، بارش تھیندی کھڑی ہے، تے اساں پلیٹیں دے تلوں آ ٻیٹھوں، اپݨے سولر پینل دے ٹرالی دے تلوں آئے ٻیٹھوں۔ اے ساݙا جوان ٻیٹھے سئیں، ہک اتھوں ٻیا چڑھیا ٻیٹھے انورٹر تے۔ اے تساں ݙیہدے پیو تے بارش دی صورتحال ہے۔ بارش بہترین تھیندی پئی ہے۔ ایندے فائدے تہاکوں اساں ݙسینوں تے نقصان وی اساں تہاکوں ݙسینوں۔ نقصان اے ہے کہ کجھ دوستیں دیاں مُنگیاں وغیرہ جیڑھا نا کٹیاں پیاں ہن، انہیں دا فی الحال تاں نقصان ہے بارش دی وجہ توں۔ اونویں اکثر جیڑھا نا مُنگیاں کلوز تھی ڳئن، جیڑھیاں لیٹ ہن او انہیں دا نقصان ہے، جیڑھیاں کپیاں پن انہیں دا نقصان اے ہن کہ جیڑھا نا مُنگیاں خراب تھی ویسن تے کالیاں تھی ویسن۔ فی الحال جیڑھا حکومت دا حساب کتاب ہے تاں او جیڑھا نا ٹیکس لا ݙتس، سݨݨ اچ آیا ڳئے، خبریں اچ آیا ڳئے کہ ٹیکس اے لا ݙتس کہ جیڑھا نا مُنگی دے وچوں ساکوں ٹیکس ݙیسو۔ وپاری ایں واسطے گھنݨ بند کر ݙتے نے۔ ریٹ تقریباً جیڑھا نا مُنگی دا 8800، 7000 تائیں چلدا پیا ہا۔ تے جیڑھا ٹیکس شروع تھئے اوندے وچ جیڑھا نا وپاریاں نے مُنگی گھنݨ چھوڑ ݙتی ہے۔ 6400، 6500، 5500 دے حساب تے مُنگی گھندے پن۔ ہݨ فی الحال جیڑھے آکھݨ دا مقصد اے ہے، بارش تھی ڳئی، اگر مُنگیاں بچیاں ہی ودن تاں او جیڑھیاں مُنگیاں ہن کالیاں تھیسن تاں اونکوں کئی، جیڑھیاں چنڳیاں ہن انہیں کوں وی کئی نہ گھندا ٹیکس دی وجہ توں، ہݨ کالیاں تھی ویسن کوئی نہ گھنسے۔ ایندے وچ جیڑھا نا کسان کوں جیڑھا نا ٻہوں وݙا نقصان ہے۔ اے تھوڑا جیہا تہاکوں نقصان دے حوالے نال ݙسے، فائدے اے ہن۔ تے نال جیڑھی نا تلیں دی کاشت تھئی پئی ہے۔ تے جنہیں جنہیں پاݨی کائنی لایا یا باغات وغیرہ کوں پاݨی نہیں لایا، انہیں دے واسطے فائدہ ہے بارش دا۔ باغات، ایندے علاوہ کھجور جیڑھا نا او خراب تھی سڳدی ہے، ایں بارش تھی ویسی تقریباً، کیونکہ کھجور تے پاݨی ونڄے تاں او تھوڑا نا کھٹے نما، کھٹے تھی ویندن انہیں جیڑھے پھل ہن کھجور دے۔ تے اللہ معافی ݙیوے، بس اللہ بارش ݙتی ہے کافی عرصہ توں بعد، تے خیر دی بارش ہووے۔ تے اے فائدے ہن، تلیں واسطے بہتر ہے جیڑھے جیڑھے پاݨی کائنی لایا۔ تے جیڑھا تلیں واسطے نقصان وی ہے، جیڑھا نا زیادہ پاݨی تھی ونڄے تاں او وی سکݨ، فنگس دی وجہ توں سکݨ کھڑ ویندن۔ تاں اے فائدے ہن تے اے نقصان ہن۔ تے لہذا ساݙی ویڈیو پسند آئی ہووے تاں لائک کریسو، فالو کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ نویں آوݨ والی ویڈیو تہاݙے کنے بر وقت پہنچدی رہ ونڄے۔ اللہ حافظ، فی امان اللہ، وسدے رہو تے ہسدے رہو۔